ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله إلى الناس بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وفي رواية كل ضلالة في النار. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفديناه بذبح عظيم. وقال النبي صلى الله عليه وسلم: سنة أبيكم إبراهيم. صدق الله وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر۔ ما إن مدحت محمدا بمقالتي، ولكن مقالتي بمحمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ عزیز احترام، قابل قدر احترام، معزز دوست و مہمان، دا ذوالحجہ نا تو ءِ، بھاز عظیم ءُ تو اسے۔ دا تو کہ ہراتم بریک، ابراہیم خلیل الرحمن نا یات کارہ۔ دا تو ہراتم بریک، اسماعیل ذبیح اللہ نا یات تازہ مریک۔ کہ نبی علیہ الصلوۃ والسلام سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پارے کہ دا جد الانبیاء ءِ۔ اور فقہ حنفیہ نا تہٹی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ہرا ہرا مسلک آتے ذکر کرینے، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آن کہ ہرا حدیث آتے ہلکنے نقل کرینے، اوٹی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا زندگی نا کہی ادا کرے۔ ابراہیم، ابراہیم اسکہ کہ اللہ رب العزت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا بارہ اٹ فرمائفک کہ امتحان ای دنیا ٹی بھاز کریٹ، نبی اور رسول آتے، پر ابراہیم امتحان آتیا ہندن ثابت قدم بس، ہندن ثابت قدم بس کہ اللہ رب العزت فرمائفک، اے دے نن تینا خلیل دوست۔ دا دنیا ٹی ہر انسان اسہ دوست اس ارے۔ ہر انسان اسہ سنگت یار اس ارے۔ او تینا یار نا ذکر ءِ ہم کیک، تذکرہ ءِ ہم کیک، اونا وفا نا ہم ذکر ءِ کیک۔ اللہ رب العزت دنیا والا تے پائک، اے دنیا والا، نم ادب و تینا یار آتا ذکر ءِ کبو، ای تینا یار خلیل اللہ نا ذکر ءِ ہم کیوہ۔ کہ ابراہیم خلیل اللہ کنا محبت آ انت انت قربانی تس۔ وفدیناہ بذبح عظیم نا معنی انت ءِ؟ اللہ فرمائفک ابراہیم علیہ السلام بھاز بھلو قربانی اس کرے۔ کنا اونا اسہ اولاد اسے نا صرف دا اوڑے چاقو کرے، ننا نت تیان ننا ساہ پیش تمک بریک۔ اے ابراہیم علیہ الصلوۃ والسلام تیز انگا چاقو اسماعیل علیہ السلام نا گٹ آ تخانے اور نبوت والا پاور it جاگہ تننگ ٹی دیر دن کننگ کیک۔ اور اسماعیل علیہ الصلوۃ والسلام عام و مار اس افک کہ اللہ رب العزت فرمائفک کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام دا قربانی تے تس، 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 ہرا ٹائما جوش آ بس، موج آ بس، دعا کرے، فرمائفک، رب هب لي من الصالحین۔ اے کنا اللہ، اے کنا مالک، اے کنا خالق، نی کنے پاریس، نمرود نا دربار آ ہن توحید ءِ بیان کر۔ نمرود او ظالم اسکہ کہ خدائی نا دعویٰ ءِ کریکہ۔ نمرود او ظالم اسکہ، کئی انسان تا لخ ءِ خلککہ۔ اے کنا اللہ، ای نا محبت آ بسٹ نمرود نا کہ ارے بادشاہی، نمرود نا دربار آ نا توحید ءِ بیان کریٹ۔ اے کنا اللہ، نی کنے پاریس، اوفتا معبودان باطل ءِ، اوفتا کہ ارے دا کئی خدا بدا کہ پھر نا کہ ارے خدا اوڑے ٹنگوک ءِ، ہوا نا خدا اوڑے ٹنگوک ءِ، اولاد نا خدا اوڑے ٹنگوک ءِ، دا گاؤں والا بسرہ دا خدا تا عبادت ءِ کریرہ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ نا محبت آ، اللہ نا عشق آ، اللہ نا پیار آ ہنا کہ ارے بت جاگہ نا پیا، دا کہ ارے تمام بت آتا لخ اور دوتے کاٹ کرے، اللہ نا محبت آ دا انسان تنہا۔ اے کنا اللہ، ای نا عشق ٹی خاخر آ ہناٹ، ای خاخر ءِ ہم برداشت کریٹ۔ اے کنا اللہ، عراق نا شہر نبی آتا شہر اسکہ، انبیاء تا شہر اسکہ، نا محبت نا وجہ غان ای اوفتے دعوت تسٹ، تبلیغ کریٹ، اوفتے او کنا ہیت ءِ منتور۔ اے اللہ، ای عراق نا شہر ءِ الاٹ ملک شام آ ہناٹ۔ اے کنا اللہ، داسہ اسہ دعا اس ای کیوہ پیری آ۔ اے کنا اللہ، کنا مخ ہم کمزور۔ کمزور مسنے، کنا پٹاک ہم بژہ غاک پیہن مسنو، دو کنا ہم لرزرہ، نک کنا ہم لرزرہ۔ رب هب لي من الصالحین۔ اے کنا اللہ، دا پیری آ نے آن اسہ مار اس خواوہ۔ نبی نا دعا ءِ دوستان۔ اے دنیا ءِ اللہ خواتو، اے اینا ذہن کنا دا ذہن الو۔ پیری ہرا دعا ءِ کرے، اللہ تو پارے، ای نا دعا ءِ قبول کیوہ، لیکن نے آ امتحان ہم بھاز اتیوہ۔ اللہ رب العزت تینا دوست آتیا عجیب قسم نا امتحان اتے۔ اللہ کہ ارے تینا یار آتیا امتحان اتے۔ ہرک دا اٹ ثابت قدم ءُ، ہرک دا اٹ قربانی ایترہ، تاکہ قیامت نا دے آ حشر نا میدان آ دافتا شان ءِ بلند کے۔ رب هب لي من الصالحين۔ اے کنا اللہ، دا قربانی تے تسٹ، داسہ ای نے آن دا پیری آ اسہ اولاد اس، اسہ مار اس خواوہ، لیکن نیک فرمان بردار و اولاد اس مرے۔ اللہ فرمائفک، ای تینا خلیل نا دا کہ ارے دو تے خناٹ، ای ابراہیم نا دا پیری آ دا دو تے خناٹ، ای کہ ارے ابراہیم ءِ خوشخبری تسٹ اسہ مار اسے نا، لیکن مار اس ہم آہا، ہندنو مار اس کہ بردبار، ہندنو مار اس کہ مصیبت بریک، لیکن اللہ نا پن اٹ، اللہ نا عشق اٹی اوم کہ ارے برداشت کے دا مصیبت ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اسہ دے اس تولوک کہ اسہ بندغ اس بس، پارے، اے ابراہیم علیہ السلام، کیف کنت خلیلا؟ نی امر اللہ نا خلیل جوڑ مسس، اللہ نے امر تینا خلیل کرے؟ کنا دوستاک، ای اور نی اسہ بندغ اس تینا دوست پانہ۔ لفظ دوست دا بھاز بھلو ہیت اسے، دوستی ءِ نبھائفنگ دا بھاز بھلو ہیت اسے۔ لیکن ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمو انسان ءِ کہ اللہ فرمائفک، ابراہیم کنا یار اس، ابراہیم کنا خلیل اسکہ، ابراہیم کنا دوست اسکہ۔ کیف کنت خلیلا؟ اے ابراہیم، نے اللہ امر تینا خلیل پارے؟ اے ابراہیم، اللہ نے امر تینا خلیل کرے؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام موج آ بس پارے، بذلت نفسی للنیران۔ ای اللہ نا خلیل دن مسٹ کہ اللہ نا عشق آ، اللہ نا محبت آ، ای کہ ارے اوفتا بت آتے نیست نابود کریٹ، او کنے ہلکر، کنے مادر زاد ننگا کریر، تمام شہر والا کنے ہرار۔ ای اللہ نا نبی، کنے کہ ارے کٹولا نا زی آ تفیر، ہنداڑے تولفیر۔ جبریل امین بس، اے ابراہیم، اگر اجازت ایتسہ داسہ ای دا خاخر ءِ ختم کیو۔ کنا دوستاک، نم تاریخ ءِ خوانبو، اے خاخر عامو خاخر اس الوکہ۔ مورخ آک لکھرہ، تاریخ والا، کئی تو اسکان پاٹ جمع کننگا۔ نیاڑی آک نذر منار کہ دا ابراہیم ننا معبودان باطل، ننا خدا تے نیست و نابود کرے۔ اے ننا بت آک، نن پاٹ دینہ، ابراہیم ءِ ختم کینہ، لیکن ننے اولاد ءِ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، جبریل کنے آ بس پارے، اے ابراہیم، اگر نی اجازت ایتسہ، ای دا خاخر ءِ مشرق آن ہرفیوہ مغرب آ دیوہ ختم کیوہ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام جبریل ءِ اسہ ہیت اس پارے، پارے، جبریل، دا کنے پا ای داڑے مادر زاد ننگا دنا خاطر تولوک اٹ۔ مزہ نا تو ہیت دادے، یار نا خاطر تون تو وفا کر، اللہ وفادار ءِ دوستا، اللہ وفادار ءِ، انسان بے وفا ءِ۔ ای داڑے مادر زاد ننگا تولوک اٹ او خدا نا خاطر آ۔ اللہ چاہے ای چاہ، اے جبریل، نا ضرورت اف۔ میکائیل علیہ الصلوۃ والسلام بس پارے، اے خلیل الرحمن، نی کنے اجازت ایت، دا خاخر ءِ داکان ہرفیوہ فرمائفے، اے میکائیل، ای داڑے دے نا خاطر تفوک اٹ داڑے۔ فرمائفے، اللہ نا خاطر۔ فرمائفے، اللہ چاہے، ابراہیم چاہے۔ اسرافیل علیہ الصلوۃ والسلام بس، میکائیل علیہ الصلوۃ والسلام بس، دا بھلا بھلا فرشتہ آک بسر۔ اللہ رب العزت فرمائفے کہ ای ابراہیم نا یاری ءِ خناٹ، ای ابراہیم نا وفاداری ءِ خناٹ، ای ابراہیم نا سچا محبت ءِ خناٹ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ کہ ہراتم ہرفے، دا جون کٹولا نا ذریعہ ٹی خاخر آ خسارہ، داسہ اللہ نا جند خاخر تو ڈائریکٹ ہیت کرے۔ دادے پارہ محبت۔ اللہ فرمائفے، قلنا یا نار کونی بردا۔ نن خاخر ءِ پارین، اے خاخر خیال کیس ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ۔ ٹچ ہم کپیس۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نا اسہ پٹ اس ہم ہشپیس۔ یا نار، اے خاخر، یا دا حروف ندا ءِ، دا توار کننگ کہ بریک۔ دا تو ابراہیم علیہ الصلوۃ والسلام نا شان ءِ کہ اللہ فرمائفک، ابراہیم علیہ السلام ننا محبت آ دا بھلا بھلا امتحان آتے برداشت کرے، پاس مس۔ داسہ اللہ فرمائفک، نن ابراہیم علیہ الصلوۃ والسلام نا محبت نا خاطر آ ڈائریکٹ خاخر ءِ پارین، یا نار کونی بردا۔ مفسرین آک لکھانو کہ اللہ نا ذات ہراتم پارے، اے خاخر ٹھنڈا مریس۔ فرمائفک، دنیا نا ہرا ہرا اراتے ٹی خاخر لگارہ، ہمے ٹیم آ کل آک ٹھنڈا مسر۔ لگارہ تو صحیح، کس اس ارغ بسنگ ٹی ءِ، کس اس دے کننگ ٹی ءِ، کس اس پین گڑاس کننگ ٹی ءِ، لیکن اللہ نا حکم ءِ۔ کنا دوستاک، خاخر اللہ نا حکم ءِ منک، ای نی منپن اللہ نا۔ ہندا خاطر بزرگ آک فرمائفرہ کہ جہنم نا خاخر دا ہم قیامت نا دے ہیت کیک۔ ذی روح دادے پاننگک۔ داسہ علمی بحث اسے نم پہہ مفیرے دا۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام، اللہ فرمائفک، ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دا خسار، اللہ نا ذات خاخر ءِ پارے، یا نار کونی بردا، اے خاخر ٹھنڈا مریس، داخہ ٹھنڈا مفیس کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام برف جوڑ مرے۔ نا نا، داخہ گرم ہم مفیس کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ نقصان ملے نا گرمی آ۔ والسلام، سلامتی مریس۔ ہندن سلامتی مریس ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ نہ اودے یخ لگے، نہ اودے گرمی لگے، درمیانی معتدل اقسام نا موسم جوڑ مریس۔ اللہ نا خلیل فرمائفنگ ٹی ءِ، اے مخاطب ءِ پارے، اے مخاطب، فکنت خلیلا، ای امر خلیل مسٹ، بذلت نفسی للنیران۔ اللہ نا محبت ہنداخہ کنا است آ پیا، ہنداخہ سرایت کرے، ہنداخہ سرایت کرے، ای تینا جان ءِ اللہ کے خاخر ءِ بٹٹ۔ مزہ نا ہیت دادے، نمرود بادشاہ اسہ دے اس تینا محل نا زی اس سوار مسنے، خاخر ءِ دن ہرنگ ٹی ءِ، خنا ابراہیم علیہ السلام خاخر نا تہٹی بل کننگ ٹی ءِ، تاکہ دا قسم قسم نا دا درخت آتے کاٹ کریر، داڑے خاخر ءِ کہ لگفیر۔ اللہ رب العزت علیم حلیم ءِ، ہندا بل والا درخت آتے حکم کرے، کنا خلیل کہ بل جوڑ کبو، ابراہیم بل کننگ ٹی۔ سبحان اللہ۔ فرعون نمرود کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ خنا، دود تینا مخ آ تس، پارے، نعم الرب رب ابراہیم، وا ابراہیم نا امرو جوان رب اسے۔ ای تو نے ختم کریٹ، نے نا رب نے خاخر نا تہٹی کنفنگ ٹی ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ نا خلیل ءِ۔ ایلو پہلو ٹی حضور نبی علیہ الصلوۃ والسلام اللہ نا حبیب۔ کنا دوستاک، خلیل اور حبیب نا فرق ءِ بنبو۔ خلیل ہمودے پارہ کہ اللہ فرمائفے ابراہیم تینے خاخر آ بٹ۔ خلیل پارے، حاضر کنا مولا۔ خلیل ہمودے پارہ کہ ابراہیم ءِ اللہ فرمائفے، ابراہیم، نمرود نا دربار آ ہن، علی الاعلان کنا توحید نا ڈنکا ءِ بجائے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، لبیک کنا مولا۔ خلیل اودے پارہ، اللہ نا عشق و محبت نا انتہا نا صلاحیت اوٹی مرے۔ گاؤں والا گنانو شہر آن پیشن عید ءِ تینا منائفنگ ٹی ءُ، ابراہیم علیہ الصلوۃ والسلام بریک، اوفتا بت آتے نیست و نابود کے۔ دیر کن؟ اللہ کن۔ برداشت اودے متو کہ او ذات الانو، دا بت آتا مونا عبادت کننگ ٹی ءُ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہتوڑا ہرفے، گڑاس نا لخ ءِ پرغا، گڑاس نا دو ءِ، گڑاس نا نت ءِ، دیر کن؟ اللہ کن۔ خلیل اودے پارہ کہ اللہ نا محبت آ تینا شہر ءِ الے، پین شہر اسے نا طرف آ ہجرت کر۔ خلیل اودے پارہ کہ پیری نا حالت آ اللہ اودے اسہ مار اس ہندنو عطا کیک کہ او مار ہم نبی۔ سبحان اللہ۔ اے مار ہم نبی دوستان۔ اللہ نا حکم بریک، اے خلیل، دا تینا مار ءِ ہرف، غیر ذی زرع، ذی زرع، دادے ہندنو میدان اسے آ در، او میدان آ کہ ارے نہ خرسی ارے، نہ دیر ارے۔ محبت ٹی دا اولاد ہرفک بیت اللہ غا دیک۔ حاجی آ گنانو مست ئنا نقشہ دربو، بیت اللہ نا کمرہ ءِ منہ ارا مچ آن میدان ءِ موننگا مش آ۔ اللہ نا عشق آ پیری نا تینا محبت والا دا مار ءِ ہرفک دیک ہمیڑے۔ خلیل انتے پارہ؟ خلیل نا معنی دادے، منہ سال نا چنا بھلن مریک، 7 سال نا مریک، اللہ نا حکم بریک، اے کنا خلیل، دادے داسہ ذبح کر۔ دا بھاز بھلو امتحان اسے دوستان۔ دا سولی ٹی ءِ۔ اور ابراہیم علیہ الصلوۃ والسلام نا خاصیت دادے، ہندا نسل آن اللہ رب العزت 70,000 انبیاء پیدا کرے۔ 70,000 نبی۔ دا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا خاصیت۔ اور ابراہیم علیہ الصلوۃ والسلام نا خاصیت دادے، جند تا ہم نبی، مار تا ہم نبی اسحاق۔ اسحاق علیہ السلام نا مار یعقوب علیہ السلام اوم نبی، یعقوب علیہ السلام نا مار یوسف علیہ السلام اوم نبی۔ تو اللہ رب العزت فرمائفک کہ ابراہیم وفا کرے۔ ہندنو قربانی اس ابراہیم علیہ السلام کرے کہ اونا مثال ہی افک۔ داسہ کہ نن نم دا عید نا دے آ تینا جانور تے ذبح کینہ، نم شکر کشبو خلیل الرحمن نا کہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، سنت ابیکم ابراہیم، دا کنا بابا ابراہیم نا سنت ءِ۔ اے تینا مار ءِ ذبح کرے، قربانی تو مس، اللہ اونا قربانی قبول کرے، مار تو ذبح متو، لیکن اللہ فرمائے، ابراہیم نن نا است ءِ خنان، نن نا جگر ءِ خنان، نا قربانی قبول مس۔ داسہ نن قربانی عید ئنا دے آ کینہ، دا ہمو سنت۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے، نم قربانی کیرے، دا قربانی نما قیامت نا دے آ پول صراط بھاز خطرناک منظر اس مروئے۔ دا نما قربانی نما سواری مرور، نم ہندا تیا سوار مرورے، بجلی نا چمک آنبار نم جنت ءِ۔ اللہ فرمائفنگ ٹی ءِ، وفدیناہ بذبح عظیم۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بھاز بھلو قربانی اس تس۔ خلیل نا معنی دادے، پیری نا حالت آ اللہ فرمائفک، اے خلیل، تینا مار ءِ ذبح کر۔ حضرت ابراہیم علیہ السلام پائک، اے کنا مالک حاضر۔ خلیل اودے پارہ امتحان نا زیہا امتحان، امتحان نا زیہا امتحان۔ حبیب نا معنی انتے؟ حبیب اودے پارہ کہ اللہ فرمائفک، اے کنا نبی، نی تینا دوت بڑزا کیس، ای چاند نیام آن ارا ٹکر کیوہ۔ اے کنا حبیب، نی تینا دوت بڑزا کیس، ای کہ ارے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نا لمہ نا کہ ارے باٹی کلمہ جاری کیوہ، ابو ہریرہ نا سر مننگ آن مست۔ اے کنا حبیب، نی اگر دوتے جمعہ نا دے آ بڑزا کیس، ای ہنداڑے بیٹھے بیٹھے نا پن ءِ جاری کیوہ ایلو جمعہ اسکان۔ اے کنا حبیب، اگر نی قیامت نا دے آ سفارش کیس، دا سفارش ءِ ہم قبول کیک۔ اے کنا حبیب، جنت نا دروازہ ءِ او وخت اسکان ملپرہ، تانکہ کنا محمد مصطفیٰ جنت نا دروازہ ءِ دستک تتنے، تینا حبیب نا کہ ارے، تینا حبیب نا وجہ غان ای جنت نا دروازہ ءِ خلیل کہ ہم ملپرہ۔ دا حبیب و خلیل نا فرق ءِ کنا دوستان۔ حبیب اودے پارہ کہ اللہ نا ذات اونا زی آ الہام کے، خلیل اودے پارہ کہ او تینے اللہ کے اٹھائفے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آن ارفیر، کیف کنت خلیلا؟ اے ابراہیم، نی امر اللہ نا خلیل مسس؟ فرمائفے، بذلت نفسی للنیران، ای تینا جان ءِ اللہ کے خاخر آ بٹیٹ۔ وولدی للقربی، ای تینا مار ءِ اللہ کے ذبح کریٹ۔ ومالی للضعفاء، ای کہ ارے تینا مال ءِ غریب مسکین آتے تسٹ۔ وقلبی للرحمن، تینا است ءِ اللہ تو خاص کریٹ۔ فہا انا خلیل الرحمن، اللہ دادے خنا کنے تینا یار جوڑ کرے۔ نبی علیہ الصلوۃ والسلام، صحابہ کرام آک فرمائفرہ، نبی علیہ الصلوۃ والسلام ہر سال ارا خڑ قربانی کریک اور فرمائفے کہ نن پارین، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت دا دیر کو؟ فرمائفے، اسٹ اس کنا، کنا اہل انا ءِ، ایلو کنا امت نا ہمو غریب آک کہ اوفتے وس افک، ایلو ہموتے کن ءِ۔ اللہ۔ اور کو نبی علیہ الصلوۃ والسلام امر شفیع انسان اس۔ ارا قربانی کننگ ٹی ءِ، اسٹ تینکہ کننگ ٹی ءِ تینا اولاد آتے کہ، اسٹ اس تینا امت نا غریب آتے کہ کننگ ٹی ءِ۔ صحابہ ارفیر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دا قربانی انت اسے؟ فرمائفے، دا قربانی نا اسہ اسہ پٹ نا بدل اٹ اللہ نے نیکی ایتک۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ہیٹ ئنا ثواب زیادہ ءِ، خڑ نا ثواب زیادہ ءِ؟ فرمائفے کہ ارے خڑ نا ثواب زیادہ ءِ، دا خاطر اونا کہ ارے پٹاک زیادہ ءُ۔ نبی علیہ الصلوۃ والسلام ہر سال قربانی کرے۔ اللہ رب العزت فرمائفنگ ٹی، وفدیناہ بذبح عظیم، کنا خلیل ہندنو قربانی اس تس، ہندنو قربانی اس کرے بھاز بھلو۔ اے دنیا والاک، نم تو او قربانی نا لائق ہم افیرے، بس نم ہنداخہ کبو، ابراہیم علیہ السلام نا یاد ءِ زندہ کبو، قربانی کبو۔ بذلت نفسی للنیران، ای تینا نفس ءِ، تینا ذات ءِ خاخر آ بٹیٹ اللہ کن۔ وولدی للقربان، ای تینا اولاد، تینا مال حضرت اسماعیل ءِ اللہ کن قربان کریٹ۔ ومالی للضعفان، ای تینا مال ءِ غریب و مساکین آتیا خرچ کریٹ۔ ابراہیم تو او ابراہیم ءِ، تن تنہا کبھی ارغ کنپک، انتظار ءِ کننگ ٹی کہ اسہ مہمان اس برے کنتو ارغ کنے، اسہ مسافر اس برے کنتو ارغ کنے۔ اسہ دے اس تولوک ءِ انتظار کرے، پٹا پٹا کس ملتو اودے۔ ہنا مونا خنا اسہ پیر و پیر و بابا اسہ قبر اسے۔ آتش پرست اسے، پیر و اسے۔ خنا تہ پارے، بابا، بر کنتو ارغ کن، ای سہب ئنا ءِ پٹنگ it it, کنے مہمان ملپنگ ٹی ءِ۔ دا پیرنگا بس توس۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام لقمہ ہرفے، پارے، بسم اللہ الرحمن الرحیم۔ دا پیرنگا قبر اس اسکہ، دا بغیر بسم اللہ غان دوئے پلیٹ آ درے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دانا دوئے ہلک، چڑائی آ تہ پارے، او بابا، اسٹ تو دادے ای نے توار کریٹ تینا دسترخوان آ، نی کہ ارے تینا دود ءِ ہم سلتوس، نی اللہ نا پن ءِ ہم ہلتوس، نی داڑے کہ ارے دن کننگ ٹی اس، بش داکا شاٹ بر۔ دا پیرنگا بش مس، روانہ مس ہنا، ایکان جبریل امین بس، پارے، اے حضرت ابراہیم، کنے اللہ راہی کرینے، دا کنے پار نے رزق تروکا خدا ای اٹ یا کہ نے غیر آن رزق ملنگ ٹی ءِ؟ پارے، آہا، کنے رزق کنا اللہ تننگ ٹی ءِ۔ پارے، اے پیرنگا، انتئے نی بش کریس؟ جبریل، اے اللہ نا پن ءِ ہلتو۔ اللہ نا پن ہرا کانا ٹی متو شیطان بریک۔ جبریل پارے، اللہ پار، اللہ پائک ٹی، اے کنا خلیل، ای دا پیرنگا گبرے ہمے دے کہ پیدا مسنے، اینو اسکان دادے رزق تننگ ٹی it, دا خن شیف کنا پن ءِ ہلتنے۔ دا کنا پن ءِ ہلتنے، لیکن تب بھی دادے رزق تننگ ٹی it. اے ابراہیم، دادے ای کہ ارے در درا ٹوکر ترسا ترسا تینا نبی نا دسترخوان آ ایسٹ، او نی دادے ٹھیک کریس۔ جلدی توار کہ اودے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام جلدی نرسا، او بابا، او بابا، کنے معاف کر۔ بس بر بسم اللہ خوانبہ بر رفتو کنتو۔ وما لی للضیفان۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پائک، کنا مال، کنا جائیداد، مساکین، غریب آتے ہمیشہ خرچ مسکہ۔ وقلبی للرحمن، کنا است آ ہمیشہ اللہ نا محبت اسکہ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام اسہ دے اس تینا اراغان پیش تمانے، سفر کننگ ٹی اسہ فرشتہ اس امتحان نا شکل آ بسنے ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ۔ ہرف کہ داتا دانا محبت ایڈ اور میل آتتون زیادہ ءِ یا اللہ تو زیادہ ءِ۔ دا فرشتہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا مون آن گدرینگا انسانی شکل اٹ۔ دا فرشتہ نا زبان آن دا اسم آک ئسر، سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزة والعظمة والہیبة والقدرة والکبریاء والجبروت۔ دا اسم خوانسا ہننگ ٹی ابراہیم علیہ الصلوۃ والسلام واحد ءِ، واحد توحید پرست انگا بندغ ءِ، خنا کہ اینو اللہ نا، کنا محبوب انگا خدا نا اسم آک دا بندغ نا زبان آن ادا مننگ ٹی ءُ، نرسا ہنا نرسا، او بابا، ہندا اسم آتے خواناس کنا اللہ نا، اسہ وار پین ہنداتے خوانے۔ فرشتہ پارے انسانی شکل آ، اگر ای داتے خوانس کنے انعام انت ایتسہ؟ پارے دا ایڈ آتا نیمہ ءِ نے ایتے۔ دا پارے نام اس خوان۔ فرشتہ خواننگ ٹی سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزة والعظمة والہیبة والقدرة والکبریاء والجبروت۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، دا ایڈ آتا نیمہ ءِ سائیڈ کر، داتا نیمہ جدا کننگا، دا فرشتہ دا ایڈ آتے ہکل کرے روانہ مس۔ ابراہیم علیہ السلام پارے، او بابا، اسہ وار پین اللہ نا ہندا اسم آتے خوان، دا کل ایڈ آتے تینکہ در۔ دادے پارہ محبت دوستان، نن اسہ عیدی اس مرینہ۔ کانہ پڑی آ، دنیا نا خرچہ تے کینہ تینے آ، تینا چنا تیا۔ حرام کاری ٹی پڑی آ کانہ ہرا کہ ختم انگا قربانی ہندادے پہلا دا۔ یا ارٹمیکو دادے، اگہ قربانی ہلینہ کانہ پانہ امر مہنگا ءِ مال۔ دا عشق اس۔ اگر عشق مرے، نی دا مال ہرفیسہ۔ ایڑے اسماعیل علیہ الصلوۃ والسلام قربان مننگ ٹی اللہ نا محبت آ۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے، نم قربانی کیرے، اللہ رب العزت نما قربانی نا پہلا قطرہ زمین آ تمتنے، اللہ اودے قبول کے تینا عرش آ۔ ایڑے اولاد ذبح مننگ ٹی ءِ، داڑے قربانی نے ذبح کینہ لرزنہ، خبر اف کہ ننا قربانی قبول مریک۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا فرشتہ تا کہ ارے اسم خوانا، دا ایڈ آتے کہ ارے ہکل کننگ ٹی ءِ، دننگ ٹی ءِ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، اسہ وار پین کہ ارے نی اللہ نا ہندا اسم آتے خوان۔ پارے، گڑا انت ایتسہ کنے، نے تو کل ختم مس۔ پارے، دا مال کہ شوان نا ضرورت ءِ، ای ابراہیم داتا شوان مریو۔ دا فرشتہ خواننگ شروع کرے، سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزة والعظمة والہیبة والقدرة والکبریاء والجبروت۔ اللہ نا او اسم آکو، نم کتاب ءِ ہربو دانا انت معنی ءُ؟ دا فرشتہ دا اسم آتے خوانا، ابراہیم علیہ الصلوۃ والسلام دا فرشتہ ءِ پارے، داسہ نی مون مر، نی کنا مالک اس۔ ای نا شوان اٹ، دا مال نا ءِ۔ فرشتہ مسکرائفے، پارے، بھائی کنے دافتا ضرورت افک۔ نن اللہ نا مون آ دا پارین، اے اللہ، ابراہیم نا محبت مال اتون ءِ، نے تو اف۔ اللہ فرمائفے، آہا، کنا خلیل ءِ آزمائفپبو، کنا خلیل خلیل ءِ۔ ای بسن نے امتحان کرین، اللہ نے امتحان آ پاس کرے۔ بابا سبحان اللہ۔ دادے پارہ خلیل دوستان۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اللہ بار بار امتحان کرے، بار بار امتحان کرے۔ فقلت کیف خلیلا، اے ابراہیم، نی اللہ نا امر خلیل مسس؟ فرمائفے، بذلت نفسی للنیران، ای تینا نفس ءِ، تینا ذات ءِ اللہ نا عشق آ خاخر آ بٹیٹ۔ وولدی للقربان، تینا زیبا انگا مار اسماعیل ءِ اللہ نا پن ٹی قربان کریٹ۔ ومالی للضیفان، اللہ کنے بے انتہا مال تسس، تینا مال ءِ غریب و مساکین آتیا خرچ کریٹ۔ وقلبی للرحمن، کنا است ہمیشہ اللہ تو منسلک اسکہ۔ اللہ دا گڑاتے خنا، اللہ کنے فرمائفے، انت خلیل الرحمن، نی کنا دوست اس۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام جد الانبیاء پاننگک۔ بننگ ٹی تینا اراغا چنک ءِ، تینا لمہ ءِ پارے، اماں، نی دنا عبادت ءِ کیسہ؟ لمہ تہ پارے، کنا چنا۔ حضرت ابراہیم علیہ السلام پارے، نا، نی دنا عبادت ءِ کیسہ، نا رب دیر ءِ؟ لمہ تہ پارے، کنا رب نا باوہ ءِ۔ پارے، کنا باوہ نا رب دیر ءِ؟ پارے، نا باوہ نا رب نمرود ءِ۔ پارے، نمرود نا رب دیر ءِ؟ دانا کہ ارے بابن مس۔ پارے، اودے رب اف؟ پارے، امر اودے رب اف؟ ضرور اونا رب اس بریک، ضرور اونا پیدا کروک اس بریک۔ دا لمہ خنا کہ ابراہیم علیہ السلام دا چنکا مار اینو دنو سوال کننگ ٹی ءِ، نمرود ءِ خبر تما اود دانا لخ ءِ خلیک۔ آزر مس، ارے تہ بسک، ابراہیم علیہ السلام نا کہ ارے باوہ بسک۔ زائیفہ تہ پارے، بر بن، اینو نا مار دا سوال تے کنے آ کرینے۔ پارے، انت سوال کرینے؟ پارے، سوال دا کرینے کہ نا رب دیر ءِ؟ ای پاریٹ کنا رب نا باوہ ءِ۔ کنے ہرفے کہ کنا باوہ نا رب دیر ءِ؟ ای پاریٹ نا باوہ نا رب نمرود ءِ۔ پارے، نمرود نا رب دیر ءِ؟ کنا بابن مس۔ باوہ تہ بسک۔ سیدنا ابراہیم خلیل الرحمن ءِ بٹنگا۔ پارے، نے دے پارے دا سوال آتا؟ بیٹا دا غلطی کپیس، ننا رب نمرود ءِ، نن اونا عبادت ءِ کین۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائفے، انسان نا عبادت ءِ امر کیسہ؟ دا معصوم ءُ چنا پائے، دافتا بحث و مباحثہ مس، دا بحث و مباحثہ نمرود نا دربار ءِ۔ بزرگاک، نمرود اسہ جلاد اس ئس، جلاد۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پیش کننگا۔ نمرود پارے حضرت ابراہیم علیہ السلام ءِ، اے ابراہیم، ای دا وجہ غان نے تو زرس نرمی ٹی ہیت کننگ ٹی it کہ نا باوہ آزر کنتو منسلک ءِ، ٹچ ءِ، ورنہ نے موقع ملتوکہ نا لخ ءِ خلکٹہ۔ انت پاسہ؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءِ پارے، اے نمرود، نا نی خدائی نا دعویٰ ءِ کیسہ، اتہ ثبوت ایت کنے۔ نمرود پارے، نا نی دنا عبادت ءِ کیسہ؟ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، ای ہمو خدا نا عبادت ءِ کیوہ کہ دے مشرق آن بڑز کیک، مغرب آ غروب کیک تہ۔ داکان کشک تہ اوڑے غروب کیک تہ۔ اور ای ہمو خدا نا عبادت ءِ کیوہ کہ زندہ ءِ مردہ کیک، مردہ غان زندہ پیدا کیک۔ نمرود دا ہیت ءِ بنگ، پارے دا ارٹمیکو سوال ءِ کریس، دا تو بھاز آسان ءِ، جیل آ اسہ بندغ اس اسکہ، اودے آزاد کرے، چلتے روان اسہ بندغ اس لخ ءِ خلفے، دا تو آسان ءِ۔ اللہ رب العزت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ مناظرہ نا ڈنگ ءِ پارے، طریقہ ءِ۔ اے کنا خلیل، دا کہ ارے خبیث تو دا طریقہ اٹ مناظرہ کر۔ وا کنا اللہ مشرق آن دے طلوع کیک، مغرب آ غروب کیک، داسہ نی مغرب آن طلوع کتہ کرے، مشرق آ غروب کر۔ داسہ نمرود نا با بند مس۔ دافتا نیام بحث و مباحثہ مس، بحث و مباحثہ مس، بحث و مباحثہ مس زیادہ۔ نمرود آزر ءِ پارے، اے آزر، ہندا مار ءِ تینا سمجھائف، ہندا غلط کننگ ٹی ءِ۔ نجومی کہ ارے نمرود ءِ پارے، ننے ہندن محسوس مننگ ٹی ءِ، نا تختہ الٹ مریک، نا تختہ الٹ مریک۔ اللہ رب العزت فرمائفنگ ٹی ءِ، وفديناه بذبح عظيم۔ اے دنیا والا، کنا ابراہیم بھاز بھلو قربانی اس تس۔ مسٹمیکو امتحان بننگ ٹی ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام بت جاگہ نا بینگ ٹی ءِ، بھاز بھلو محل اسے، اوڑے نمرودی تا خداک تخوکو لٹکائنگوکو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام بریک، دافتا بت آتے پرغک۔ بت آتے پرغک، داکان پیش تمک، گاؤں والا کنانو پیشن عید منائفنگ کہ نیاڑی نرینہ آک۔ شام ئنا ٹائم بریک، چوکیدار خنک کہ دا انت مسنے، دافتا باغ آن اچانک ہندا جن پیش تما، ننا خدا تو دیر تو کرے۔ اسٹ اس ہم اوفتے اسکہ، او پارے، پین تو پاننگ کپرہ، اسہ مار اسہ جوانو، ہندا اکثر ننا خدا تا خلاف کہ یقال له ابراہیم، اونا پن ابراہیم۔ نمرود حکم تس فوجی تے، اتبو ابراہیم ءِ، ایسر ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ نمرود ارفے یا تہ داتے نی کرینس دا خدا تے ننا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اللہ مناظرہ نا طریقہ ءِ ہیل تس۔ ابراہیم علیہ السلام مخا پارے، نمرود، نی تو بھاز بے وقوف ءُ بندغ اسے اس۔ دا کلاڑا دا کہ ارے آتوڑی اور دا بھلا خدا ننا کہ ارے بازو نا زی آ لٹکائنگوک ءِ۔ دا نا خدا ءِ۔ نی تو داڑا خواسہ اور دا آتوڑی اونا بازو ٹی ءِ، ہنداڑان ارف۔ دا کرینے، پارے دا امر ہیت کیک؟ ابراہیم علیہ السلام مخا، مخا مخنگ آن پد پارے، نمے شرم بفک، نم داتا عبادت ءِ کیرے کہ دا ہیت ہم کننگ کپسہ۔ بہر کیف ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہلکر، قید کریر ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ۔ نمرود حکم کرے، شار والا تے پارے، مچ کبو پاٹ کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ فلان دے آ ہشوئی ءِ، تاکہ ارے ننا خدا تا ستیا تے اڑائفے۔ دا شار والا پاٹ آتا مچ کننگ ءِ شروع کرے، ہنداخہ بھاز پاٹ، ہنداخہ بھاز پاٹ۔ دا امتحان ٹی ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اللہ کامیاب کرے۔ حکم مس، ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، اے کنا اللہ، دا علاقہ والا تے ای وعظ و نصیحت بھاز کریٹ، لیکن کس اس کنا ہیت ئنا زی آ عمل کپنگ ٹی ءِ۔ حکم مس، حضرت داسہ عراق ءِ الے ملک شام ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام عراق ءِ الا ملک شام ءِ ہنا۔ داسہ ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کرے، پارے، رب هب لي من الصالحين۔ اے کنا اللہ، نی انت انت پاریس ای نے کہ کریٹ، داسہ نی کنے اسہ اولاد اسے، لیکن نیک اولاد۔ اللہ فرمائفک نن کہ ارے، فبشرناه بغلام حليم۔ نن ابراہیم نا امتحان تے خنان، قربانی تے خنان، نن اودے اسہ خوشخبری اس تسن کہ نن نے مار اس ایتنہ، لیکن بردبار مار اس۔ یا اللہ، انتئے بردبار مار اس؟ اللہ فرمائفنگ ٹی ءِ، باب امتحان تے صابرین۔ داسہ اولاد پیدا مریک، اودے امتحان ٹی شاغرہ، بلکہ اوم صبر کے۔ ولدا ہندا نا نسل آن کنا حبیب صلی اللہ علیہ وسلم بریک، او ہم صابر۔ کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائفے، داخہ کنتو ظلم کرے، داخہ کنا زی آ کہ ارے بربریت ظلم مس۔ آدم علیہ السلام آن ہلیس سیدنا عیسیٰ اور موسیٰ علیہ السلام اسکان کس ئنا زی داخہ ظلم متو۔ تو اوڑ جد الانبیاء ابراہیم علیہ الصلوۃ والسلام امتحان تیٹی، ولدا اونا مار اسماعیل علیہ الصلوۃ والسلام امتحان آ، ولدا اسماعیل علیہ السلام نا نسل آ کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم پیدا مریک، دا ہم مصیبت آتیا، آزمائش تیا صابرین، داسہ اونا امت ہم صبر کروک آ مریک۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کننگ ٹی، سیدنا اسماعیل علیہ الصلوۃ والسلام اللہ پاک اودے تس۔ داسہ اللہ نا طرف آن حکم مس کہ اے کنا خلیل، تینا کہ ارے دا زیبا انگا مار اسماعیل ءِ، تینا جوان انگا زائیفہ بی بی ہاجرہ ءِ ارف، تینے آن جدا کہ دافتے، داتے ہندنو زمین اسے آ در تنہا الے کہ او زمین آ دیر ہم اف، او زمین آ خرسی ہم اف، او زمین آ انسان ہم اف، او زمین آ جانور ہم if. The بھاز بھلو امتحان اسے۔ اسٹ تو پیری ءِ دعا کرے تینا خدا غا خواہسٹ اسماعیل۔ داسہ اللہ کنے وا امتحان کننگ ٹی ءِ، در دافتے ہندنو میدان اسے الے تا۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام تینا مار اور تینا ارائی دا ہڑتوم آتے ہرفے، درے ہندنو کہ ارے میدان اسے آ الا تا کہ اللہ او میدان نا بارے اٹ پائک، غیر ذی زرع عند بیتک المحرم۔ بیت اللہ شریف اسکہ کہ نوح علیہ الصلوۃ والسلام نا ٹائما طوفان بس، بیت اللہ نا نقشہ ءِ ختم کرے۔ اسماعیل علیہ الصلوۃ والسلام اما ہاجرہ ءِ الا ہنداڑے روانہ مس۔ اما ہاجرہ ابراہیم علیہ الصلوۃ والسلام نا کوس ءِ پدا خل پارے، ابراہیم خیر ءِ؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہیت کتو، تینا ہور ءِ بڑزا کرے آسمان نا طرفا کہ ہاجرہ ای پاننگ کپر، اللہ نا حکم ءِ۔ اے نیاڑی صابر و نیاڑی اس ئس۔ اے نیاڑی خنا کہ اللہ نا حکم ءِ، ابراہیم اللہ نا خلیل ءِ، نبی دروغ تڑپک۔ پارے ابراہیم داسہ نی ہن، نن چان داڑے اللہ چائے، ہن نا ضرورت اف داسہ۔ داسہ ابراہیم علیہ الصلوۃ والسلام تینا سواری ءِ سوار ہننگ ٹی ءِ، پدا چک خلسا تینا چنا ءِ ہرسا۔ ہنداڑے ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کرے، دوتے بڑزا کرے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اے کنا اللہ، نی کنے پاریس تینا چنا ءِ داڑے الے، اے اللہ ای دعا کننگ ٹی it. ہندا مقام ءِ آباد کیس، دا بیت اللہ ءِ شان والا کیس کہ آنے والا نسل برے داڑے دعا کے، نماز خوانے، طواف کے۔ اور مون آ بریک کہ حضرت ابراہیم علیہ السلام دعا کرے، پارے، یا اللہ، داڑا قسم قسم نا پھل آتے ہتیس، اینو اے پھل تے کہ بیت اللہ شریف آ نے ملرہ، اے پھل نا پاکستان آ نے ملرہ۔ حاجی کنانو۔ دا ابراہیم علیہ السلام دعا ءِ۔ داڑے ابراہیم علیہ السلام کامیاب۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دافتے الا، مختصراً اسماعیل علیہ الصلوۃ والسلام تو انت بسک دافتے الے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام 7 سال آن پد بننگ ٹی ءِ، خنک کنا مار اسماعیل علیہ الصلوۃ والسلام چرینگک۔ نبی نا مار ءِ خوبصورت ءِ، ہرفینے دا وارس داکہ بکو ارے کرک آتیان دا، وارس داکہ بکو ارے کرک آتیان دا۔ فرشتہ آک اللہ ءِ پاریر، اللہ، نی پاسہ ابراہیم کنا یار ءِ، ابراہیم تو اسماعیل تو، اسماعیل ہم بوسہ ہلنگ ٹی ءِ، اونا کرک آتیان بکو ہلنگ ٹی ءِ، امر نا یار ءِ۔ اللہ پارے، اے فرشتہ غاک، کنا خلیل ءِ آزمائش کپبو۔ امتحان نا زی آ امتحان مسنے خلیل۔ فرشتہ غاک پاریر، یا اللہ، ابراہیم ءِ ہر کبھی دا بغل آ ہرفک، کبھی دا بغل آ ہرفک اسماعیل۔ ننکان حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تغا خننگ ٹی ءِ۔ تغا خننگ ٹی اللہ فرمافنگ ٹی ءِ، اے کنا خلیل، اللہ تینا زیبا انگا مار اسماعیل ءِ ذبح کر۔ دا کل آتیان بھلا امتحان دوستان۔ سہب انا بش مس ابراہیم علیہ الصلوۃ والسلام، جانور ذبح کرے، ارٹمیکو ننکان ہم خنا، وا ہندا تغ ءِ وا قربانی کرے، مسٹمیکو ننکان۔ دا ارغ تغ آتا وخت اللہ فرمائے، ابراہیم، کنے کہ ارے اُچ آتا، ہیٹ اور میڷ آتا دتر تا ضرورت اف، کنے اسماعیل نا دتر نا ضرورت۔ داسہ ابراہیم علیہ الصلوۃ والسلام سہب انا بش مس تینا زائیفہ ءِ پارے، ہاجرے، مار ءِ سلے، مار نا کاٹم آ تیل خل، خن تے سرمہ کر، دادے دعوت اسے دے۔ بہر کیف روانہ مسر۔ نیام آ شیطان بس حاجیک ہنانو جمرات آتیا۔ شیطان پیر انگا بندغ اسے نا، بابا اسے نا شکل آ بس اسماعیل ءِ ورغلائفے، پارے نے ہرانگ دننگ ٹی اس؟ پارے کنا ابا کنے دعوت اسے آ دیک۔ پارے نے دعوت آ دپن، نے ذبح کیک۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دا معصوم سیدنا ابراہیم خلیل الرحمن ءِ پارے، ابا دا پیرنگا دن پاننگ ٹی ءِ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دن کہ ہرا دا پیرنگا لعین شیطان ءِ، پارے کنا چنا ہفت کنکری خل دا پیرنگا ءِ۔ دا جمرات آتے کہ مسہ شیطان برک، دا حضرت ابراہیم اسماعیل نا یاد و دوست آک۔ بہر کیف میدان آ ہنا۔ ابراہیم نبی ءِ، نبی عقل مند مریک، تینا مار ءِ تولفے تسلی اٹ۔ تینا مار ءِ پاننگ ٹی ءِ، اے کنا مار، ننکان ای تغ آ خنانٹ۔ یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نا دا لیکچر، دا سمجھائفک ہم عجیب۔ اے کنا مار، ای تغ آ خنانٹ۔ فی المنام، تغ آ خنانٹ۔ انی اذبحک، ای نے ذبح کننگ ٹی it, فانظر ماذا تری، ہر نی انت پاسہ۔ آیا ذبح مننگ کہ تیار اس یا تیار افیس؟ اللہ کہ ارے فرمائفنگ ٹی ءِ، اسماعیل علیہ الصلوۃ والسلام کہ ابراہیم دعا کرے، رب ہب لی من الصالحین، نن کہ ارے اودے خوشخبری تسن، فبشرناہ بغلام حلیم، نن خوشخبری تسن ابراہیم ءِ کہ اے ابراہیم، نن نے مار اسے تینا بردبار۔ داسہ اسماعیل نا بردباری ہربو۔ تاکہ ابراہیم علیہ الصلوۃ والسلام پارے، یا بنی انی اری فی المنام انی اذبحک۔ اے کنا مار، ای تغ آ خنانٹ نے ذبح کننگ ٹی it, فانظر ماذا تری، انت پاسہ۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام فرمائے، یا ابت افعل، اے ابا جلدی کر۔ ایڑے کہ ارے بردبار انگا دعا، بردبار انگا مار، داڑے بردبار انگا مار پائے، جلدی کر ابا، جلدی کر ابا۔ بہر کیف، دا ہیت آک نم کہ بار بار مریرہ، عید ئنا دے زندگی اس مس ایلم کنا کیک تا، دعا کبو اللہ پاک ننے ابراہیم خلیل الرحمن نا سنت ءِ زندہ کننگ توفیق عطا فرمائے۔ ننے نبی علیہ الصلوۃ والسلام نا سچا عاشق، سچا محبت کننگ توفیق عطا فرمائے۔ دوستان، دا قربانی دا معمولی اف۔ بھاز انگا بے وقوف آک پارہ، ہر دے نن سو کنے، ہر دے نن سو کنینہ، گڑا دا عید ئنا دے مچ تڑ تا اراغا کن انت اسے داٹی؟ یا بھاز انگا دا سوال کیرہ کہ بھائی دا سو کنپسہ غریب آک، عید ئنا دے ءِ گڑا داٹی سو ڈبل ملک کنیرہ، دا اوفتا بے وقوفی ءِ۔ دا سو، دا عید قربانی کننگ نا افک کہ نن سوز خلیوہ داتے کنن، نہ، ابراہیم نا سنت زندہ مریک۔ اور ہر ہر بندغ تینا قربانی جوان بستہ کے، فرمہ کے تہ، تاکہ قیامت نا دے آ دا نبی شان والا جوڑ مرے۔ ہر ہمو بندغ نا زی آ واجب ءِ قربانی کہ اونا زی آ کہ ارے صدقہ، عید ئنا دے نا کہ صدقہ فطر اونا زی آ واجب ءِ، فطرانہ اونا زی آ واجب ءِ، عاقل مرے، بالغ مرے، مسلمان مرے، صاحب مال مرے، اونا زی آ قربانی واجب ءِ۔ غریب، مسافر، دافتا زی آ افک۔ وما علینا الا البلاغ۔